بس یور اور ونی ہلو زگای after you told us. اسس اوس باغ لوغموت اسس شيخ كوجلان باروس بروريس بوز اس نيت كين بوز اس مالني بوز ثورا تن از ورين سد بوز اس مالني پتا زاج اس كوجي اپ امو شي از راس كزامت سن بوز سوني باغ زيت اسس شو كور ال گار اس كاپوري دبا امو اس كاس نيم از اس پن ساتا تا ساتا كوج پن ساتا كوج بو پن ساتا كوج امو نوس پاي ون ترموس يوس اس مي مام امو نوس ايكس كوج اس امريكيت مي باروس راتکس آمد اس کی نندر تو موت اس کیا پتا چھ مگر ایموس اوتر ون موت وکیلس بچٹ کوج تیم ونس بیاک نہ پس ایمس سو اتی تم شترمل پتر سو چھ ہم سای اس یہ دوج گئی تیم سنس بن کنیش سو وت سو دم نس تیم ون وکیلن کوج سٹ گت سٹ اس ون گر کن اپلیکیشن ترو یو تھانس ام مترو اپلیکیشن کی دو منشن یل تیس کٹ گسی پرواشن کی اصل چیت باغ تو تور کنال باغ یور کن با صبح تس میت نظر رات اوس بیت مش گاو یت اسا صبح وشت میت کوج کی ہت پت ور میں مس نظر ہم تس مس یت کوش صبح تا ایت کھوت این کوج ات صبح بنس بس اچ سایچ بس سایچ بالا صبح کا گس تی پولیس کاروائی کر زبردست کاروائی غریب سفید پوش جنا مزور مزور باب یہ بچور بے روزگار شو عبد الرشید شیخ وارڈ ممبر یت روزن وول معاملہ گو یہ نم آئے صبح آب میں عبد الخالق شیخ دپن کج ہت میں باغس نم ٹھٹ سوال موقع پہ تو بہت اس موقع پہ ام آج چھکرے تھپر آج ہپر آج ہپر ہوت ترائے کیا پتہ موقع پہ کج معاملہ گو یہ بھائی گا سن عبد الشبان کیا شو تھی وارڈ ممبر وارڈ 3 یہ نشی ہمسائے باغ مے کتر ذریعہ ٹور تریم ورس یت لگ مت دم وری کر پیون یہ سونت سمجھ رات لوٹ گھن جان کھا تم مطلب گو ات انسان ہکان رات کس کتر یہ ہکان رات کس نات ذات ات گو پوز مگر اس پہ کاروائی گزرے ماسک لگتا آنگن واڑی روڈ ہلو
ناو نذیر احمد پرس از برون زوری لاجمس کج حس یس کورس پائون حس تس عبدالخالق شیخ صناف عبدالعہد شیخ تمس سس اہس تھوڑا تناز یت اہس ڈوجنل کمشنرن یت آڈر سندس حقس مز اہس باضابطہ کاکد اہس پنس ناوس تو ام آئے آئے رات کس تو ام تک ام کج سرے تو اہس صبح ونان پتر یہ سا یہ صبح کور پتر سہ پنس باغس نظر دن کج چھ ثچم تو مہربانی کرت رکویسٹ کر یہ سا یہ قانونی کاروی گھنٹہ گھس